شپ ءَ شاماں رند ٹیلائی کنگ منی دیریگیں عادتے۔ تربت کالج ءِ پوسٹنگ ءَ رند ما کالج کالونی ءَ داشت ءُ رودرتکی کش ءِ پکائیں سڑک ءِ سرا ٹیلائی کنگ بنا کت کہ چہ نیشنل بینک ءَ دیم پہ سرکٹ ہاؤس ءَ روت۔ چہ سڑک ءِ گرگ ءَ پد ما برے سرکٹ ہاؤس ءِ نزیک ءَ شت ءُ اتکاں ءُ برے پولیس تھانہ ءِ نزیک ءَ ءُ برے سرکٹ ہاؤس ءِ نزیک ءَ روگ ءَ رند پدا واتر کت ءُ تا پولیس تھانہ ءِ نزیک ءَ شتاں، چودا واتر کت ءُ لوگ ءَ اتکاں۔ اے نیام ءَ تا مدتی ءَ گوں ما ہاسیں واقعہ ئے نہ بوت، بلے واقعہ اناگت ءَ بنت یا اناگت ءَ بنا بنت ءُ واقعہ ئے اناگت ءَ بنا بوت۔ آ شپی تنک تنکیں تہاری ءَ چاریں نیمگاں مانشانتگ ات۔ ما شام ءَ رند چہ لوگ ءَ ٹیلائی کنان دیم پہ سڑک ءَ روگ ءَ اتاں۔ گوں پسیل ءِ گونڈیں رودرتکی دپ ءِ رسگ ءَ ما دیست کہ سکیں برزیں مردمے تہمبل تہمبل ءَ دیم پہ نیشنل بینک ءَ روگ ءَ ایں۔ ما وتی زند ءَ چوشیں برزیں مردم ہچبر نہ دیستگ ات۔ پمشکا حیران ہم بوتاں ءُ ترسے ہم چیر کپت۔ ہمے حیرانی ءُ ترس ءِ جاور ءَ پاداں دیما نہ برت ءُ ما اوشتاتاں ءُ تاں دیر ءَ ہمائی نیمگ ءَ چارت۔ آ کم کم ءَ تہاری ءِ گورم ءَ بکت ءُ پدا در نیاتک۔ من دل ءَ گوشت کہ رہگوزے بیت کہ وتی راہ ءَ شتہ۔ چرا ہبر ءَ رند تاں گپڑے شپ ءَ آ پدا گندگ نہ بوت۔ پمشکا منا وتی ہلکٹ راست معلوم بیت کہ رہگوزے، بلے 8 ءُ 10 شپ ءَ رند یک شپے ما کالج کالونی ءِ ہندائی ءَ پکائیں سڑک گپتگ ات ءُ ٹیلائی کنان دیم پہ سرکٹ ہاؤس ءَ روگ ءَ اتاں کہ اناگہ ءَ منی دیم ءَ برزیں سیاہی یے ظاہر بوت۔ ما گشاد گشاد ءَ رودرتکی نیمگ ءَ تاب کت ءُ وتارا درچکی ءِ پشت ءَ اندیم کت ءُ چہ درچک ءِ شمی ءَ آ چارت گوں۔ آئی ءَ منی نیمگ ءَ دلگوش نہ کت ءُ تچک ءَ تچک وتی دیم ءِ رو ءَ دیم پہ نیشنل بینک ءَ شت۔ چرا ہبر ءَ رند یکبرے پدا تاں چیزے شپ ءَ آ گندگ نہ بوت، بلے نوں ما زانت کہ رہگوزے نہ ایں۔ ہمے شہر ءَ جاگہے نہ جاگہے پہ ہمے نزیکاں نندوکیں ءُ ٹیلائی ءِ ہاترا برے برے اے سڑک ءِ سرا گندگ بی۔ بگندئے باز شپاں منی ءُ آئی ءِ ٹیلائی ءِ وہداں پرک بہ بیت۔ وہدانی چمے پرک ءِ سبب ءَ آ کم گندگ بیت۔ پدا ہوں ما جزم اتاں کہ آ الم ءَ دیمترا ہوں گندگ بی۔ آ کئے انت، ہمے ہند ءِ مردم انت یا چہ دگہ ہندے ءَ اتکگ، کجا نشتگ، گوں کجام کسب ءَ سیادی داری، بلوچے، غیر بلوچے، نامی کئے انت؟ چوشیں بازیں جستے پد مہ پدا گوں منی باتن ءِ دیوالاں ڈیک ورگ ءَ ات، بلے ہچ جست ءِ پسو منا رسگ ءَ نہ ات۔ مردم ہنچو برز ات کہ اگاں ما جن ءُ ملائکت ءِ منوک بہ بیتیناں، گڑا الم ءَ ما مردم ءِ بدل ءَ آ جن ءُ ملائکتے زانتگ ات۔ چرائی ءِ ترس ءَ ما وتی ٹیلائی ءِ وہد بدلینت ءُ کمکے دیرترا پہ ٹیلائی ءَ شتاں، پمشکا اے رندی کم ءُ گیش داں 2 ہپتگ ءَ ما مرد نہ دیست ءُ چرائی ءِ نہ گندگ ءَ سارتیں گینے کشت۔ منی ترس ہمیش ات کہ چو بیت ما نزیک ءَ ڈیک بوریں ءُ آ گوں ما پہ ترندی پیش بئیت ءُ آ اگاں گوں من ترندی ءَ پیش بئیت، گڑا منی ڈولیں نزوریں مردمے آ بلاہ ءِ دیم ءَ چون داشت کن؟ یک گرماگی شپے ات، چہ ٹیلائی ءَ رند ما دیم گوں سڑک ءَ کتگ ات ءُ گوں دیوال ءَ تکہ داتگ ات ءُ پہ گوات ءِ ورگ ءَ اوشتاتگ اتاں۔ شپ یک کچے ءَ ماہکان ات ءُ وش وشیں کوشے کشگ ءَ ات۔ ما آ ساہت ءَ چرا برزیں مرد ءَ پہک ءَ بے ہیال اتاں۔ من چرا برزیں مرد ءَ پہک ءَ بے ہیال اتاں، گوں لہتے کوہنیں ءُ وشیں ترانگاں دلگوش اتاں کہ اناگہ ءَ چہ منی راستیں نیمگ ءَ آ ظاہر بوت۔ آ تہمبل تہمبل ءَ گام جنان ات ءُ چہ سرکٹ ہاؤس ءَ دیم پہ نیشنل بینک ءِ نیمگ ءَ روگ ءَ ات۔ وہدے چہ من گوزگ ءَ لگت تہ ہمے ساہت ءَ یک ایس ایس آر ٹانگو پیک اپے اناگہ ءَ چہ پشتی نیمگ ءَ پہ تیزی اتک ءُ رست۔ برزیں مرد زاناں آ وہدا منی ڈولا ماں ہیالی ءَ دلگوش ات کہ گاڑی ءِ تواری چہ دیر ءَ شری ءَ نہ اشکت، پمشکا گڑت ءُ سٹی کت ءُ سڑک ءِ روبرکتی نیمگ ءَ در شت۔ گوں در روگ ءَ گوشئے زاناں مان گیشت ءُ شکوندیم کپت۔ کپگ ءِ شرط ءَ گوں برزیں گالواری ءَ کٹگ ءُ نارگی بنا کت۔ من دمانے پہ باہ ءُ بکڑی چہ پسیل ءَ سربر سرک دات ءُ آئی ءِ شوہاز کنگ ءِ جہد کت ءُ ہمے ہیال کت کہ باریں چے بکناں ءُ چے مکناں ءُ پدا گشاد گشاد ءَ چہ پسیل ءِ گونڈیں دپ ءَ ڈن ءَ در اتکاں۔ اینگو آنگو چارت، چے گنداں کہ برزیں مرد گوشئے دجک ءِ ڈولا پوست ءَ پترتگ ءُ چو گرنچ ءِ پیما پسیل ءِ بنا کپتگ۔ گوں منی گندگ ءَ نرم نرم ءَ وتی یک دستے شہارتی ءُ نزوریں گالواری ءَ پہ بزگی درائینتی، واجہ کمے منی دست ءَ نگرئے کہ ترا ثواب رسی۔